Bonjour à tous, comment allez-vous? J'espère que vous allez bien. Je vous remercie infiniment d'avoir me rejoindre sur ma chaîne YouTube Le Français avec Fatima et dans une nouvelle leçon intitulée Le texte narratif. Comme vous voyez, c'est la partie 2. Donc, j'ai déjà expliqué le texte narratif dans la vidéo précédente. كنا شفنا le texte intitulé Conte de la Bécasse, de l'auteur Guy de Maupassant. كنا شفنا la séquence narrative, c'est quoi la séquence narrative, et le schéma narratif du texte. كنا قسمنا le texte في 5 étapes وكنا عرفنا بلي étapes du schéma narratif, يعني la situation initiale, l'élément perturbateur et ainsi de suite. كنا عرفنا بكل étape و la partie اللي هي convenable لكل étape le texte Conte de la Bécasse. في هذه الفيديو غنتعرفوا على l'identification du texte, يعني غادي نتعرفوا على le texte, on doit l'identifier. Puis on va faire aussi les deux axes de lecture, يعني deux axes de lecture, يعني المحاور القرائية. غتنتبهوا مزيان في هذا الدرس. ممكن الاستاذ ولا الاستاذه يخدم معكم هاد l'identification du texte et les axes de lecture خصكم تعرفوا عليهم. Alors, قبل ما نبدا لا لوسون دوجوردي كنتمنى انكم درتوا ابوني اللي مازال ما داش ابوني يديروا هذا. كنتي الا كنتي باغي وكانت لاشين كتعجبك وكنتي كتستافد، ما تنساش لو لايك، لي كومونتير و بيان سور تبارطاجي مع الاصدقاء ديالك باش تعمل فائده. Alors, c'est parti. Et voilà le texte. Donc هذا le texte كنا تعرفنا عليه في la vidéo précédente ديال la première partie du texte narratif. كنت قريته وترجمت فيه بعض المقاطع. ما كاين لاش نعاود نترجم، دونك تفرج في هذيك لا فيديو باش تفهم لو تكست. غادي نقرا لو تكست من بعد غنتعرفوا عليه وغادي نخدموا les axes de lecture. Madame Lefebvre était une dame de campagne, une veuve, une de ces demi-paysannes à rubans et à chapeau à falbala. De ces personnes qui parlent avec des cuirs, prennent en public des airs grandioses et cachent une âme de brute prétentieuse sous des doueurs comiques et chamarrées. Comme elles dissimulent leurs grosses mains rouges sous les gants ou bien des gants de soie écrue, il avait pour servante une brave campagnarde toute simple nommée Rose. هنا نعطيكم فكرة العامة. Le personnage principal c'est Madame Lefebvre. هي واحد القروية أرملة، veuve أرملة، فلاحة، بيزان دمي بيزان فلاحة. وهنا الكاتب وصف لنا هاد مدام لوفيفر. قال سي اون بيرسون كي بارل دابور il porte un ruban شابو افالبالا، يعني كتلبس كتحزم وكتلبس واحد لو شابو، يعني واحد القبعة فيها مزوقة، المهم مزوقة. دو سي بيرسون كي بارل افيك دي كوير، يعني كتهضر بزاف، كتهضر في اي حاجة. برينون بوبليك دي زير غرونديوز، واخا قلت لكم ما نترجمش ولكن اللي فيا ما بغيتش نطول عليكم لا فيديو، ولكن ما خلانيش خاطري ضروري خصني نترجم باش اللي ما فهمش يزيد يفهم. دونك برينون بوبليك دي زير غرونديوز، يعني تتبان على الناس بحال اللي قلتي متكبره متعاليه. اي كاش اون ام دو بروت بريتونسيوز سو دي دوار كوميك اي شامار، يعني كتخبي واحد الروح مرحه، واحد الروح كتضحك، يعني كتضحك. كوم il dissimule leur grosse main rouge sous des gants de soie écrue. دونك تتخبي يديها في لي غون، يعني في لي غون هما القفازات اون سوا écrue، يعني من الحرير. il avait pour servante une brave campagnarde toute simple nommée Rose، عندها واحد الخدامه سميتها Rose. Et voilà, les deux femmes habitaient une maison, habitaient une petite maison à volets verts. يعني هاد جوجات، يعني مدام لوفيفر et Rose كيسكنوا في واحد الدار عندها الشراجم بالخضر. لو لون دون روت اون نورماندي، فين كيسكنوا في نورماندي، واحد البلاصه سميتها نورماندي او سونتر دو بيي دو كو، يعني في واحد البلاصه سميتها كو، واحد منطقه سميتها كو فيها نورماندي، يعني هادشي واش كاين في فرنسا. كوم elle possédait devant l'habitation un étroit jardin et cultivait quelques légumes. Comme ils possédent، يعني عندهم واحد devant l'habitation، يعني قدام الدار un étroit jardin، واحد الحديقه اللي هي صغيره، يعني ضيقه. et cultiver quelques légumes، وكيزرعوا فيها وكيغرسوا فيها بعض الخضروات. هنايا هذه كلها سي اون سيتوياسيون دو كالم، ما فيها حتى شي مشكل. دونك هنايا شنو دار لوتور؟ قدم لنا الشخصيات، قدم لنا المكان، وصف الشخصيه الاساسيه او الرئيسيه هي مدام لوفيفر.
Puis on a or. Une nuit, on lui vola une douzaine d'oignons. ولكن في واحد الليلة تسرق لها مجموعة من البصل. Une douzaine هي 12 رقم 12 يعني une douzaine يعني 12 من الحاجة هي كتسمى une douzaine d'oignons يعني من البصل. Dès que Rose s'aperçut du larcin, ملي Rose لاحظت السرقة le larcin هو السرقة, elle courut prévenir madame qui descendit en jupe de laine. مشات جرات قالتها المدام اللي نزلت هي لابسه واحد الصايه ولا تنوره من الصوف. Ce fut une désolation et une terreur. حسوا بواحد la désolation يعني الحسرة الأسف تأسفوا بزاف لهذا الشيء. Une terreur يعني الرهبة أو الخوف. On avait volé Madame Lefebvre. Donc on volait donc le pays et puis on pouvait revenir. يعني كيقولوا راه تسرقت مدام لوفيفر راه كاينه السرقة في البلاد يعني هاد السرق يقدر يرجع. Et les deux femmes effarées contemplaient les traces de pas, bavardaient, supposaient des choses. Tenez, ils ont passé par là. Ils ont mis leurs pièces sur le mur. Ils ont sauté dans la plate-bande. هنايا بداو تيهضروا بزاف contemplaient les traces يعني les deux femmes يعني غوز مدام لوفيفر تيشوفوا contempler يعني كيشوفوا في يحدقنا كنقول مثلا في لي تراس كيشوف هذوك الاثار اللي خلاه السارق في المكان اللي سرق. بافاردي يعني كيطرطروا سوبوزي دي شوز بداو كيعطوا افتراضات. توني ils ont passé par là هنا من دازو يعني بداو كيقولوا هنا من دازو ils ont mis leurs pieds sur le mur دازو فوق الحيط ils ont sauté dans la plate-bande هما نقزوا يعني دوك اللي سرقوا نقزوا فوق البلاصه اللي كيكون لي فلور يعني واحد البلاصه خاصه بزراعه لي فلور سميتها لا بلات-بوند. Et elle s'épouvantait pour l'avenir. Comment dormir tranquille maintenant? وبداو كيتخوفوا من المستقبل. قالوا كيفاش حنا غادي نعسوا من اليوم؟ Comment dormir tranquille maintenant? كيفاش غنعسوا حنا مرتاحين؟ Le bruit du vol se répandit يعني كل شيء ساق الخبر لهاد السرقة. Les voisins arrivèrent ou bien arrivèrent, constatèrent, discutèrent à leur tour. الجيران وصلوا لعين المكان هما تيديروا التحقيقات ديالهم تيناقشوا الموضوع. Et les deux femmes expliquaient à chaque nouveau venu leur observation et leurs idées ou bien leurs idées. أي واحد وصل لعين المكان تيبداو يعاودوا له القصة. Un fermier d'à côté leur offrit ce conseil يعني واحد من هاد الفلاحين وجيران هو un fermier فلاح عطاهم واحد النصيحة. vous devriez avoir un chien خاصكم يكون عندكم واحد الكلب. c'était vrai cela il devait avoir un chien quand ce ne serait que pour donner l'éveil. هكا مزيان خصو يكون عندهم واحد الكلب غير باش يعس عليهم pour donner l'éveil. pas un gros chien بلا ما يكون كلب كبير. seigneur يعني سيدي que ferait-elle d'un gros chien اش غدير بواحد الكلب كبير. et les ruinerait en nourriture يعني غادي يقهرها غير بالماكله. mais un petit chien en Normandie on prononce qu'un un petit freluquet de quin qui jappe. ولكن يقدر يكون عندها واحد الكليب صغير في لي نورماندي يعني هذوك الناس اللي ساكنين في نورماندي كيقولوا ليه كان ان كان يعني شيان صغير ان تي فرلوكي يعني واحد الشيان صغير كيجاب اللي كينبح. Rose qui aimait les bêtes apporta ses raisons et les défendit avec astuce. يعني Rose اصلا عجبتها الفكره بدات كتعطي كتدافع على الفكره انه يكون عندهم un petit chien. donc il fut décidé qu'on aurait un chien un tout petit chien. بغات يكون عندها واحد الكلب. Et voilà. Maintenant, on passe à l'identification du texte. كنت قلت لكم ما غاديش نترجم ولكن كنعتذر طولت لا فيديو ولكن خاصني نترجم حيت يقدر شي واحد غيدخل دابا ما غاديش يلقى لا فيديو اللي كانت قبل دونك اللهم يفهم في هاد لا فيديو نيت. ايدونتيفيكاسيون يعني نتعرفوا على لو تكست هويه ديال لو تكست. اول حاجه في الايدونتيفيكاسيون هي لا سورس او المصدر ديال هاد لو تكست. لو تيتر لو تيتر كونت دو لا بيكاس يعني العنوان كونت دو لا بيكاس اللي هي قصص لا بيكاس هي ديك الغاب كتسمى الترجمه ديالها ديك الغاب ديك ديال الغابه. نون دو لوتور شكون هو الكاتب غي دو موباسون يعني الكاتب ديال هاد القصه سميتو غي دو موباسون هو كاتب فرنسي. جونغ ليتيرير النوع الادبي اكستري دو نوفيل هادي راه سي اون نوفيل غي دو موباسون معروف اللي كيكتب لي نوفيل القصص القصيره. Type de texte. Voilà narratif. C'est un texte narratif parce que l'auteur raconte une histoire. Bien, le narrateur plutôt. Le narrateur raconte une histoire. Donc, c'est un texte narratif. On passe maintenant aux axes de lecture. Les axes de lecture, donc, il y a récit des événements. Pardon, événements avec S à la fin.
temps de l'histoire c'est le passé انت وقعت هاد l'histoire وهاد القصة في الماضي le passé lieu de l'histoire فين وقعت le pays de Caux en Normandie. Quels sont les personnages? Madame Lefebvre, la servante Rose, les voisins, le fermier. هادو هما الشخصيات اللي كانوا في القصة. Événement principal اللي هو الفكرة العامة ديال le texte. Le vol d'une douzaine d'oignons de la maison de Madame Lefebvre. يعني سرقة البصل يعني مجموعة أو كمية من البصل من المنزل ديال مدام لوفيفر. هذه بالنسبة لغاسي دي زيفينمون المحور الاول. المحور الثاني اللي هو اكس ليكتور سي لو شيما ناراتيف. كنا شفنا لو شيما ناراتيف راه قلت لكم غادي تلقاو في هذيك اي اللي كتكون كطلع غتلقاو لو تكست غطلع فوق ديال لا فيديو غتلقاو هذيك اي مكتوب فيها تكست ناراتيف ميم تكست غادي تعرفوا شنو هما لي زيتاب د شيما ناراتيف كل ايتاب باش كتميز غتلقاوها في لا بوا دو ديسكريبسيون وغادي تلقاوها حتى في لا فان دو لا فيديو في داك الكادر ديك المربع. دونك لو شيما ناراتيف ديال هذا لو تكست هذا la situation initiale, dans le passé, Madame Lefebvre et Rose vivaient tranquillement dans une petite maison en Normandie. هنا غنعطيكم الفكره العامه ديال كل ايتاب بحال اللي قلتي غنديرو لو ريزومي نديرو التلخيص ديال هاد التكست. يعني في الماضي مدام لوفيفر اي روز كيسكنوا فيفي ترانكيلمون يعني كيسكنوا بسلام dans une petite maison en Normandie في منزل صغير في نورماندي. L'élément perturbateur ou العنصر التخريبي le vol d'une douzaine d'oignons de la maison de Madame Lefebvre يعني تمت سرقة البصل من منزل Madame Lefebvre. C'est les péripéties. Les voisins ont rendu visite à Madame Lefebvre pour, avec R à la fin, d'accord, pardon, c'est R à la fin, pour la soutenir et la consoler. يعني الجيران مشاو عند مدام لوفيفر لدارها باش يدعموها وباش يخففوا عليها. L'événement de résolution bien le dénouement. Un fermier a conseillé les deux femmes d'avoir un chien. يعني هنايا في لو دينومون يعني حل مشكل واحد من الفلاحه نصح لي دو فام باش يكون عندهم واحد لو شيان اللي غادي يراقب لهم الدار. لا سيتوياسيون فينال اللي هي الوضعيه النهائيه les deux femmes ont décidé d'avoir un petit chien يعني العيالات بجوج خداو قرار انهم ياخذوا واحد كليب صغير un petit chien. Et voilà, donc كنتمنى تكونوا فهمتوا مزيان لو تكست تكونوا فهمتوا مزيان لي زاكس ليكتور ليدونتيفيكاسيون دو تكست. Et j'arrive à la fin de ma vidéo. ما تنساوش البارطاج ما تنساوش لي لايك لي كومونتير et bien sûr تابونوا في لاشين مازال ما تابونيتيش. هذا الا كانت عجبك لاشين وعجبك الكونتوني اللي كنقدم.